نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دے سامݨے ہک عورت پئی گزردی ہے، کہیں ویلے سڄے ویندی ہے، کہیں ویلے کھٻے ویندی ہے۔ اوندے سر توں بوچھݨ تے دوپٹہ ڈھٹھا ہویا ہے، پرواہ نہیں پئی کریندی کہ میݙے جسم توں چادر ڈھہہ ڳئی ہے۔ دنیا ݙیہدی پئی ہے، لوک ݙیہدے پن، کیا آکھسن۔ سپیڈو سپیڈ پئی ویندی ہے، کہیں ویلے کھٻے، کہیں ویلے سڄے، کہیں ویلے سڄے، کہیں ویلے کھٻے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، میݙے یارو، کیا تہاکوں پتہ ہے، کیا تساں ڄاݨدے ہو جو اے جیڑھی مائی تے خاتون تے عورت ہے، کیوں ویندی بھڄدی ہے؟ اللہ دے پیغمبر نسے ڄاݨدے جو کیوں ویندی بھڄدی ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، ایندا ٻال گم تھی ڳئے، ایندا ٻچہ گم تھی ڳئے، ایندا پتر گم تھی ڳئے، ایندا لال گم تھی ڳئے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، اپݨے ٻال گمشدہ دی تلاش اچ ودی ہوئی ہے، اپݨے ٻال دی محبت اچ اتنا سرشار ہے، اتنا سرشار ہے، اتنا پریشان ہے کہ ایکوں اپݨے بوچھݨ تے دوپٹے دی پرواہ ہی کوئی نہیں، ایکوں اپݨی چادر دی فکر ہی کوئی نہیں، ایکوں اپݨے ٻال دی محبت دے اندر آ کے اتنی فکر وی کوئی نہیں کہ میݙے نال کوئی بندے وی ٻیٹھے ہوئے ہن یا کوئی نہ۔ دھرکدی ودی ہے، دوڑدی ودی ہے اپݨے ٻال دے پیار اچ۔ صحابہ بڑے حیران ہوئے، آکھݨ لڳے، اللہ دے نبی، کیا ماں اپݨے ٻچے دے نال اتنا محبت کریندی ہوندی ہے؟ آپ نے فرمایا، جیا جیا، ݙٹھی وے محبت دا انداز۔ نال ہی نبی پاک نے فرمایا، میں جیڑھا مسئلہ سمجھاوݨ چاہنداں، او اے ہے کہ ماں دا پیار ݙٹھے وے، ماں اپݨے بوچھݨ دی پرواہ نہیں پئی کریندی۔ اے ماں دا پیار ݙٹھے وے، ماں پنجے دی پرواہ نہیں پئی کریندی۔ اے ماں دا پیار ݙٹھے وے، اماں اپݨے سڄے کھٻے دی فکر نہیں پئی کریندی۔ او میݙے یارو، اے ہک حصہ ہی وے پیار تے محبت دا۔ ایں کنے 99 حصے زیادہ عرشاں والا رب اپݨے بندے نال پیار کرے۔ ٻہوں مہربان ہے اللہ، ٻہوں مہربان ہے۔ 99 حصے زیادہ۔ اے ہک حصہ پیار ہے، دھرکݨ، بوچھݨ دی پرواہ نہ کرݨ، ہک حصہ پیار ہے۔ ٻال دی خاطر سرگرداں تھی ونڄݨا، ہک حصہ پیار ہے۔ 99 حصے زیادہ پیار اللہ کریم کریندے اپݨے بندے دے نال۔ اللہ وݙا مہربان ہے، ذرا غور تاں کر، اڄ اپݨے اللہ دا تعارف تاں سݨ۔ ساݙا رب ہے کون؟ اللہ وݙا مہربان ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دی زوجہ محترمہ حضرت سیدہ طیبہ طاہرہ اماں جی، اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا اپݨے حجرے دے اندر تشریف فرما ہن۔ ہک عورت آئی ہے، آ کر کے دروازے کوں دستک ݙتی ہے۔ حضرت اماں جی ٻاہر ڳیاں، ݙیکھݨا میݙی طرف ہے، ایݙے اوݙے نہیں ݙیکھݨا۔ تساں انتظامیہ اگر چپ کریسو تے کم بݨے۔ سارے دوست تہاݙے ݙیہدے پن۔ یا میں دعا چا کروانا۔ توجہ ہے انشاءاللہ۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام دا گھر ہے، آپ دا حجرہ ہے، سیدہ عائشہ صدیقہ رضی اللہ عنہا۔ کہیں عورت نے آ کے دستک ݙتی ہے، نبی کریم علیہ السلام دی بیوی نے دروازہ کھولے، ݙٹھا کیا ہی نے، ہک عورت کھڑی ہوئی ہے، نال اوندے سڄے پاسے وی ہک ٻچہ ہے، کھٻے پاسے وی اوندے ٻچہ ہے۔ آپ نے فرمایا، عورت کیا آہدی ہے، کیا مسئلہ ہے؟ آکھݨ لڳی، اوئے نبی دی گھر والی، اے حضرت عائشہ صدیق دی بیٹی صدیقہ، تہاݙے گھر کشے کھاوݨ دی ہے یا کائنا؟ میں آپ وی کئی ݙینہہ توں بکھی ہاں، میݙے ٻچے وی کئی ݙینہہ توں بکھے ہن۔ اماں جان کوں احساس ہویا، فکر ہوئی، اماں جان گھر لڳی ڳئی، پورے حجرے دی تلاشی کیتی نے، کھجور دے ݙو داݨے لبھ پئے۔ کھجور دے ݙو داݨے چا کے نبی کریم دی زوجہ نے عورت دی تلی تے آ کے رکھ ݙتے۔ عورت نے ہک داݨا اپݨے اوں ٻچے کوں چا ݙتے، ٻیا داݨا اپݨے اوں ٻچے کوں، آپ بکھی رہ ڳئی ہے۔ اماں جان کوں وت احساس ہویا، وت ونڄ کے اپݨے حجرے دی تلاشی کیتی نے۔ بڑی دیر دی تلاشی دے بعد ہک داݨا کھجور دا لبھ پئے۔ کیندے گھروں؟ جیڑھا ساری دنیا دے سردار دا گھر ہے، ساری کائنات دے امام دا گھر ہے، ساری دنیا دے پیغمبر دا گھر ہے۔ کھجور دا داݨا لبھدا پئے۔ پیسہ ہووݨ اللہ دی رحمت نہیں، ڈھیر زمینداری ہووݨ اللہ دی رحمت نہیں، بلکہ پیسہ تے مال ازمائش بݨ ویندا۔ ویندا رہندے، فتنہ بݨ ویندا رہندے، وبال جان بݨ ویندا رہندے۔ کھجور دا داݨہ لبھ کے اماں جان چا آئی ہے، ارادہ اے ہئی جو چلو ماں کھا گھنسی۔ جیڑھے ویلے خاتون دے ہتھ دی ہتھیلی تے داݨہ رکھے سی، ایویں چاتی کھڑی ہئی۔ سڄے پاسے آلا ٻچہ وی اپݨی اماں دو ݙیکھݨ لڳ ڳئے، کھٻے پاسے آلا ٻچہ وی اپݨی اماں دو ݙیکھݨ لڳ ڳئے۔ اے ماں دی ممتا کے پچھا کر، جیڑھی ماں دے سامݨے اوندے ٻال بکھے ہوون۔ اے اپݨی اماں کے پچھا کر، جیڑھے ویلے ٻال بکھ کے روندے پئے ہوون تے ماں دا منظر کیڑھا ہوندے۔ اللہ فرمیندے، سیدہ ہاجرہ کوں ݙیکھ گھنو، جیڑھے ویلے اسماعیل دے بکھ دے رووݨ دیاں آوازاں ہن، حضرت ہاجرہ نے اپݨے 80 سال دی عمر دی پرواہ نہیں کیتی، اپݨے گوݙے تے اپݨے ٻڈھیپے دی فکر نہیں سی کیتی۔ پتر دے بکھے رووݨ دی آواز آئی، اماں دھرکدی ودی ہے تے پہاڑیں تے ودی چڑھدی ہے۔ ہر کوئی تیݙی میݙی بکھ دا مذاق بݨیندے، تیݙی میݙی بکھ دی فکر کریندی ہے تے ماں کریندی ہے۔ دنیا ساری کھلدی ہے، دنیا ساری ہسدی ہے، دنیا ساری تماشا بݨیندی ہے۔ ہک ماں ہے جیکوں اپݨے ٻال دی بکھ دی بڑی فکر ہوندی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دی گھر والی، حضرت اسماعیل دی اماں ہاجرہ صفا پئی ویندی ہے، مروہ پئی ویندی ہے۔ وجہ کیا ہے؟ اسماعیل بکھ دی وجہ توں روندا پئے۔ اللہ فرمیندے، ماں دا دوڑنا اینجھا میں اللہ کوں پسند آیا، میں اللہ کریم نے حج تے عمرے دا رکن بݨا ݙتا۔ جے تاں کوئی بندہ صفا مروہ دا چکر نہ لاوے، میں اللہ اوندا حج عمرہ پورا نہیں کریندا۔ صدر ہے، وزیر ہے، حاجی ہے، ملک ہے، ڄام ہے، نواب ہے، سردار ہے، خان ہے، عمرے حج تے ونڄ کے صفا مروہ دے چکر لا کے گھر وچ ٻیٹھی ہوئی اپݨی ٻڈھڑی ماں دی ممتا کوں یاد کرے۔ ہر بندہ ونڄ کے صفا مروہ دے چکر لا کے ماواں دیاں محبتاں یاد کرے۔ إن الصفا والمروة من شعائر الله۔ حضرت عائشہ صدیقہ نے کھجور دا داݨہ رکھیا، اماں ایویں چاتی کھڑی ہے، ٻچے ݙیکھݨ لڳ ڳئے۔ ماں نے کیا کیتے؟ کھجور دے داݨے دے ݙو حصے چا کیتن سی، ہک حصہ اوں ٻال کوں چا ݙتے سی، ٻیا حصہ اوں ٻال کوں چا ݙتے سی۔ آپ بکھی رہ ڳئی ہے۔ حضرت اماں عائشہ دے سر وچ درد پئے ڳئے، پریشان تھی ڳئیاں۔ اللہ دے پیغمبر تشریف گھن آئے، آپ نے فرمایا، عائشہ کیا مسئلہ ہے؟ اللہ دے نبی، ایویں ایویں عورت آئی ہے، ایویں ایویں اوندے نال ٻال ہن، ایویں ایویں آپ بکھی رہ ڳئی ہے، اپݨے ٻالیں کوں داݨہ کھجور دا پیش کیتے سی۔ نبی سئیں فرمایا، عائشہ کملی جو تھی ڳئی ہیں، توں کیوں پریشان ہیں؟ ایں واسطے ہیں جو ماں اپݨے ٻچیں دے نال اتنا پیار کریندی ہے۔ جیا جیا اللہ دے نبی۔ آپ نے فرمایا، عائشہ توں بے اولاد ہیں، اللہ تیکوں اولاد ݙیوے ہا، تاں میں تیرے کنے پچھاں جو اولاد دا کتنا ماں دے دل وچ پیار ہوندے۔ تے عائشہ یاد رکھ، اے جیڑھا تیں اڄ پیار دا ماجرا ݙٹھے، اے ہک حصہ پیار دا وی، اللہ اپݨے بندے نال ہی پیار کے 99 سے زیادہ پیار کر۔ ماں اپݨے ٻالیں کوں بکھا ݙیکھ کے گوارا نہیں کریندی۔ اللہ آسماناں توں اپݨے بندے کوں تڑپدا ݙیکھ کے کیویں گوارا کریندی؟ ماں اپݨے ٻچے کوں روندا ݙیکھ کے گوارا نہیں کریندی، دوڑدی ودی ہوندی ہے، بھڄدی ودی ہوندی ہے، درکدی ودی ہوندی ہے۔ حدیث اچ آندے، ماں تنور تے روٹی لیندی کھڑی ہووے، ٻچے دے رووݨ دی آواز آوے کھیر پیوݨ آلے دی، ماں روٹی دی پرواہ نہیں کریندی، اپݨے ٻچے دو بھڄ ویندی رہندی ہے۔ اللہ پاک نے فرمایا، ماں اپݨے ٻچے دیاں چیخاں برداشت نہیں کریندی، میں اللہ مسجد اقصیٰ دے مظلوم نمازیاں دیاں چیخاں کیویں گوارا کریساں؟ جݙاں ماں اپݨے ٻچے دیاں چیخاں گوارا نہیں کریندی، میں اپݨے بندے دیاں بکھاں کیویں برداشت کرینا؟ او دنیا کائنات والیو، ازماؤ سارے دنیا دے رشتے، ازماؤ ساری دنیا دیاں مہربانیاں، تلاوڑے چ تولو دنیا دے سارے پیار، جتھوں سارے جواب مل ونڄن، ول آ ونڄائے، میں اللہ دے دروازے تے، میں اللہ دا در کھلا پیسو۔ 90 سال گناہ کر کے آئے ہو، 100 سال بدکاریاں کر کے آئے ہو، ہر جا توں دھکے کھا کے آئے ہو، تہاکوں دنیا کائنات دے سارے رشتے ٹھکرا ݙتے۔ او میرے بندیو، تہاکوں پیدا میں کیتا، تہاݙا احساس وی میں اللہ کرینداں، آسمان وی میں بݨائے تہاݙے واسطے، زمین وی میں وچھائی ہے تہاݙے واسطے۔ ہݨ تساں میرے در دے دروازے تے آؤ، آ کر کے سر چا جھکاؤ۔ جیڑھے ویلے اوسو، آ کر کے میرے سامݨے گڑگڑیسو، ہتھ چا چیسو، سجدہ چا کریسو، اکھیں وچوں ہنجوں چا وہیسو، اپݨے گناہیں تے ندامت اختیار چا کریسو، اگر شرمندہ تھی پوسو، اگر معافی دے طلبگار بݨ پوسو، میں اللہ تہاݙی 100 سالہ زندگی دے سارے گناہ معاف کر کے اپݨی رحمت وچ لپیٹ کے اپݨی جنت دا مہمان بݨا ݙے۔ ساری کائنات دیاں محبتاں کٹھیاں کرو، رب وݙا مہربان ہے، اللہ وݙا مہربان ہے۔ تول اللہ دیاں مہربانیاں۔ ݙیکھ رب دی ساݙے نال کتنا وفا ہے، ساݙی رب نال کتنا جفا ہے۔ اللہ کتنا مہربان ہے تے اساں اللہ نال کتنے بے قدرے ہیں۔ ہر بندہ اپݨا گریبان جھاتی پاوے۔ اللہ وݙا مہربان ہے، رب دی مہربانی دا اندازہ لا۔ میں رب دے قرآن دی آیت کریمہ دی تلاوت کرݨا چاہنا ہاں۔ ایں تلاوت دا ترجمہ سݨ، اللہ آہدا کیا پئے۔ اللہ فرمیندے، قل، فرما ݙیو میرے پیغمبر، قل، ݙسا ݙیو میرے پیغمبر، قل، سمجھا ݙیو میرے پیغمبر، اعلان کر ݙیو۔ اللہ سئیاں، کیڑھی شے دا اعلان کراں؟ اللہ کریم نے فرمایا، آکھ ݙیو، یا عبادی او میرے بندو، اے میرا پیغمبر، توں منادی ݙے، توں اعلان کر، ساݙے کوں آکھ، تہاکوں اللہ پیا سݙیندے۔ او میرے بندو، اللہ پاک آ کیڑھے بندے کوں آواز ݙتی ہے؟ روزے داریں کوں آواز پیا ݙیندے، اللہ فرمیندے کائنا۔ نمازیاں کوں آواز پیا ݙیندے، اللہ فرمیندے کائنا۔ اللہ پاک آ نیک بندے کوں آواز پیا ݙیندے، اللہ فرمیندے کائنا۔ یا اللہ، کیڑھے بندے کوں آواز پیا ݙیندے؟ اللہ فرمیندے، الذین اسرفوا علی انفسہم۔ اڄ میں اپݨے نمازی بندے کوں نمی پیا سݙیندا، اڄ میں روزے داریں کوں نمی پیا سݙیندا، اڄ میں حاجیں کوں نمی پیا سݙیندا، اڄ میں نمازی تے نیکیں کوں نمی پیا سݙیندا۔ اللہ کیکوں آواز پیا ݙیندے؟ اللہ فرمیندے، او ظالم میرے بندیو، او چوریاں کرݨ والے میرے بندیو، او پاݨی دی جا تے شراباں استعمال کرݨ والے میرے بندیو، واہ، ایں کنے ودھ مہربانی کیا تھی سڳدی ہے؟ پتر اپݨے ابے دی نافرمانی کرے، ابا پتر سݙݨ تے تیار نہیں ہوندا۔ بندہ ساری زندگی شراباں پیندا رہ ڳئے۔ اللہ پیا آہدے، او میرا بندہ، او میرا بندہ، او میرا بندہ شراباں دی دلدل اچ پھسݨ آلیا، او میرا بندہ بدکاری اچ پھسݨ آلیا، او گناہگارو، ظالمو، دنیا دی کائنات دی زندگی اچ رہ کے میریاں نافرمانیاں کرݨ آلیو، تہاکوں کہیں آکھے میں اللہ تہاݙے نال محبت نہیں کریندا؟ جتنے گناہگار تھی ونڄو، ہیوے تے میرے بندے، ہک واری آؤ تاں سہی، میرے در تے آ کے معافی دے طلبگار تاں بݨو۔ لا تقنطوا من رحمۃ اللہ۔ میں اللہ دی رحمت کنوں نا امید نہ تھیوے۔ تہاݙے گناہ زمین توں آسمان تک دے درمیان اچ کیوں نہ ہوون، سمندر دی جھڳ کے زیادہ کیوں نہ ہوون، ساری زندگی گناہاں دی دلدل اچ پھسے کیوں نہ ودے ہوو، جیڑھے ویلے میرے دروازے تے ہوسو، میں کݙہیں غصہ نہ کریساں، رحمت مہربانی نال تہاݙا استقبال کریساں۔ ایں کنے ودھ ٻیا کیا مہربانی تھی سڳدی؟ لکڑ دے آسرے تے آ ڳئے ٻڈھڑا، گوݙے جواب ݙے ڳئن، زندگی اچ کݙہیں مسیت دا راہ نہیں سی ݙٹھا۔ اکھیں کولوں مٹھا تھی ڳئے، جیباں خالی تھی ڳئن، ہتھ کٹوائی ٻیٹھے، زمیناں ساریاں پتریں دے ناں کر ݙتن۔ چھڑا ول بچے، ذال وی مر ڳئی ہس، کھنگدا وی ہے تے بیمار وی ہے۔ ہولیں ہولیں ٹردا ٹردا مسیت دے دروازے دو آندا پئے۔ فرشتے آہدن، پروردگارا، اے او بندہ ہے جیڑھا ساری زندگی تیجاں بغاوتاں کریندا رہ ڳئے، تکبر تے آکڑ کریندا رہ ڳئے، نشے کریندا رہ ڳئے، چوریاں ڈکیتیاں شراباں پیندا رہ ڳئے، ایندے واسطے کیا حکم ہے؟ اللہ فرمیندے، فرشتیو چپ کرو، ہے تاں میݙا بندہ، آندا تاں پئے میݙے در تے، آخر میݙا آسرا کر کے آندا پئے۔ میں اپݨے بندے نال اتنا محبت کرینداں، جتھاں ساری دنیا جواب ݙے ونڄے، اتھاں میں اللہ دی رحمت انتظار اچ ہوندی ہے۔ آوݨ ݙیو، آوݨ ݙیو۔ اے گناہگار تھی کے آندا پئے، پر نیکوکار بݨ کے ٻاہر نکلسی۔ اے جہنمی بݨ کے آندا پئے، پر جنتی بݨ کے ٻاہر نکلسی۔ لا تقنطوا من رحمة الله۔ او دنیا دے گناہگارو، اے رب آسماناں والے مہربان دا اعلان ہی وے، میݙی رحمت تھوڑی نہیں، میݙی رحمت تھوڑی نہیں۔ ہک واری تہاݙا میݙے در تے آوݨ تہاݙا کم ہے، تہاݙے گناہواں تے رحمت دی قلم پھیر ݙیوݨ میں اللہ۔ آؤ تاں سہی اللہ دے در تے، آؤ تاں سہی اللہ دے در تے۔ صلح کرݨ دا ارادہ تاں کرو اللہ نال، رب کوں راضی کرݨ دا پروگرام تاں بݨاؤ۔ میرے نبی پاک دے ترائے صحابی ہک جنگ اچ شریک نہیں ہوئے۔ ہک دا ناں ہے مرارہ بن ربیع، ٻئے دا ناں ہے ہلال بن امیہ، ٻئے دا ناں ہے کعب بن مالک۔ جنگ تبوک شرکت نہیں ہوئی، سستی ہو ڳئی ہے۔ جنگ دے بعد نبی سئیں واپس آئے، آپ نے فرمایا، جنگ اچ کیوں نہیں وے ڳئے؟ اللہ دے نبی، سستی تھی ڳئی ہے۔ آپ نے فرمایا، بائیکاٹ کرو انہیں دا، انہیں سستی کیتی ہے، کوئی بندہ انہیں نال نہ الاوے، خبردار، انہیں کوں بائیکاٹ کر ݙیو۔ سارے صحابہ نے بائیکاٹ کر ݙتے، کوئی بندہ الاوݨ تے تیار نہیں، رشتہ دار وی ٻولݨ تے تیار نہیں، بندے وی ٻولݨ تے تیار نہیں، حتیٰ کہ حضرت کعب بن مالک، بھاویں نبی سئیں فرمائے بائیکاٹ ہے، جیڑھے ویلے اذان تھی ویا، حضرت کعب اذان سݨ کے مسجد نبوی اچ آ ویندا ہئی، آخر اچ کھڑ کے نبی دی اقتدا اچ نماز پڑھدا ہئی۔ تے حضرت کعب آہدن، نماز دا سلام پھریا، میں ایویں اتے اتے چہرہ کر کے ݙیہدام جو متاں آمنہ دے لال، متاں آمنہ دے لال میݙے تے شفقت فرماون۔ بار بار میں کوشش کریندا رہ ڳیاں، حتیٰ کہ ہک دیہاڑ میݙے کنے نبی سئیں پچھے، کعب، تیرے نال کون الویندے تے کون نہیں الویندا؟ اللہ دے نبی، میݙے نال کوئی نہیں الویندا سوائے میری بیوی دے، میری گھر والی الویندی ہے، ٻیا کوئی نہیں الویندا۔ امام کائنات نے فرمائے، او میرا صحابی جی، ونڄ حضرت کعب دی بیوی کوں میرا پیغام ݙے، اڄ دے بعد کعب نال نہیں الاوݨا، میں محمد رسول اللہ دا حکم ہے۔ حضرت کعب جیڑھے ویلے گھر ڳئے تے گھر والی نے اپݨا رخ تبدیل کر ݙتے۔ حضرت کعب آکھݨ لڳن، مسئلہ کیا ہے؟ اوں آکھے، میکوں نبی سئیں دا پیغام ہے، میں تیرے نال نہیں الا سڳدی، اگر الیندی ہاں تے میرا ایمان برباد تھیندے۔ حضرت کعب کوں سارے چھوڑ ڳئے، بیوی چھوڑ ڳئی ہے، رشتہ دار چھوڑ ڳئے، دوست چھوڑ ڳئے، سزا پئی ملدی ہے۔ حضرت کعب اپݨے کوٹھے دی چھت تے چڑھ ویندا تے اپݨے اللہ نال رابطہ کریندا تے آہدا، پروردگارا، سارے اپݨی مہربانی دے دروازے بند کیتے ہوئے ہن، تیݙی رحمت تے لامحدود ہے۔ ٹھیک ہے، میݙے کے سستی تھی ڳئی ہے، اللہ پاکا، میݙا تیرے سوا ٻیا کوئی نہیں۔ پروردگارا، میں کعب تئیں کوٹھے دی چھت توں تھلے کائنا لہساں، جے تئیں میݙے نال راضی نامہ نہ کریں، جب تک میری سستی نہ معاف کر ݙیویں۔ حضرت کعب کوٹھے دی چھت دے اتے چڑھیا ہویا ہے، سجدے دی حالت وچ ہے، اللہ کریم دی بارگاہ وچ روندا پئے، معافی پیا منگدے۔ ایݙوں اللہ دے پاک پیغمبر مسجد نبوی وچ تشریف فرما ہن۔ اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا۔ اللہ نے فرمایا، میرا جبرائیل، میرے پیغمبر کوں اٹھاؤ تے حضرت کعب دے گھر بھیجو۔ کعب دا رووݨا تے معافی منگݨا۔ منگݨا میں اللہ کوں بڑا پسند آ ڳئے۔ حضرت کعب دیاں سستیاں میں اللہ کریم نے معاف کر ݙیچن۔ میݙے سامݨے کوئی بندہ گڑگڑاندا پیا ہووے، میں اللہ دی رحمت گوارا نہیں کریندی۔ حضرت نبی پاک قرآن دیاں آیتاں چا کے آئے، آ کر کے حضرت کعب کوں جگایا اور حضرت کعب کوں اٹھایا، قرآن دیاں آیتاں سݨایاں اور فرمایا، کعب مبارک ہووی، اللہ نے تیری توبہ قبول فرما گھدی۔ اے رمضان دے مہینے اچ اللہ نے ساکوں بڑا موقع ݙتے معاف کرݨ دا۔ رمضان آیا ہی بخشش دا مہینہ بݨ کے۔ جیڑھا بندہ اللہ دے سامݨے آ کے معافی منگے، ݙر ونڄے، اللہ پاک اوندے سارے مسئلے آسان کر ݙیندے۔ بخشش دا مہینہ ہے، ساکوں بخشش منگݨی چاہیدی ہے۔ اللہ بڑا غفور الرحیم ہے۔ میں اگر واقعات شروع کر ݙیواں، کفل کوں اللہ نے کیویں بخشے، 100 قتل والے قاتل کوں اللہ نے کیویں بخشے، اے بات لمبی توں لمبی تھی ویسی۔ قرآن اچ واقعات بھریے ہوئے ہن کہ اللہ کیویں بخشیندے۔ جیڑھا بندہ بخشش منگ ڳئے، او اصل کامیاب ہے۔ ݙو باتاں سݨا کے اپݨی بات ختم کریساں۔ نبی سئیں دے سامݨے صحابہ دا جتھا آ ڳئے، جتھا۔ صلاح کیتی ودن، زمیناں ساݙیاں تلے ہن، پاݨی اتے ہن، ڄلدے ہیں نبی صلی اللہ علیہ وسلم کوں آہدے ہیں، اللہ پاک ساکوں پاݨی زمین دے نال نال ݙیوے۔ نبی سئیں دعا کرن۔ انصار صحابہ آئے، قریب آئے، نبی سئیں ݙٹھے، آپ نے فرمائے، جیڑھا کجھ سوچی ودے ہو، منگو، میں تہاکوں اللہ کے گھنا ݙیساں۔ انہاں آکھیا، اچھا، جیا، میݙا وعدہ ہے، میں گھنا ݙیساں۔ انہاں آکھیا، سئیں ساکوں وت صلاح the time ݙیو۔ آپ نے فرمایا، صلاح تاں کیتی ودے ہو، تہاݙے کٹھ کے پتہ لڳدے۔ او سئیں موقع ݙیو، صلاح دا موقع۔ نبی سئیں مسکرا پئے، فرمایا، ونڄ صلاح کرو۔ صلاح پئے کریندن، کیا منگݨا چاہیدا ہے؟ ہک بندے آکھے، آئے تے پاݨی منگݨا ہے، پاݨی دے چشمے منگݨا ہے، زمین دی سیرابی تے فصل واسطے، اوہے منگو تے ڄلو۔ ہک بندہ آکھݨ لڳے، نہیں، جے پاݨی دے چشمے منگ کے ڳیوسے، ساکوں کہیں دنا آکھݨے، اڄ موقع ہے، نبی سئیں ایجݙی وݙی ضمانت ݙتی ٻیٹھن، تے اڄ کوئی وݙی شے منگو، وݙی شے۔ ہک بندے آکھیا، اچھا ڄلو، دعا کرویندے ہیں نبی سئیں کولوں، اللہ سئیں ساݙے گناہ معاف کر ݙیوے، ساکوں اللہ بخش ݙیوے۔ صحابہ آ ڳئے، اللہ دے نبی فرمایا، صلاح کر رہے ہو؟ جی ہاں۔ جی کیا صلاح کر رہے ہو؟ سوہݨیو، دعا کرو، اللہ پاک ساکوں معاف کر ݙیوے، ساݙے واسطے ٻہوں وݙی نعمت ہے۔ نبی سئیں ہتھ چاتے، اللہم اغفر للانصار ولابناء الانصار ولابناء ابناء الانصار ولنساء الانصار ولموالی الانصار۔ اللہ انہیں انصاریاں کوں بخش، انہیں انصاریاں دے پتریں کوں بخش، یا اللہ انہیں انصاریاں دے عورتیں کوں بخش، یا اللہ انہیں انصاریاں دے نوکریں کوں بخش، یا اللہ انہیں انصاریاں دے پتریں دے پتریں کوں بخش۔ صحابہ بخشش گھن کے ڳئے، اے ٻہوں وݙی نعمت ہے کہ اللہ ساکوں تہاکوں معاف کر ݙیوے۔ اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا نے فرمایا ہا، اللہ دے نبی، اگر میں لیلۃ القدر دی رات پاواں تے کیا منگاں؟ اللہ دے نبی فرمائے، اللہم انک عفو تحب العفو فاعف عنا۔ اللہ کے معافی منگݨی ہے۔ کیا منگݨی ہے؟ معافی منگݨی ہے۔ حضرات، اڄ دی محفل دا خلاصہ اے ہے کہ اللہ بڑا غفور الرحیم ہے۔ اللہ بڑا غفور الرحیم ہے۔ اللہ بڑا غفور الرحیم ہے۔ اتنا مثالاں، قرآن دیاں آیتاں، حدیثاں موجود ہن کہ حق ادا نہیں ہو سڳدا۔ اپݨے آپ کوں ݙیکھ گھنو جو اللہ کتنا مہربان ہے۔ کمی صرف اے ہے کہ اساں اللہ دے در تے کݙہیں آئے نہیں۔ رسی ہوئی اماں وی اتنا جلدی نہیں منیندی جتنا رسا ہویا رب جلدی منیندے، اتنا سکا باپ وی جلدی نہیں منیندا جتنا اللہ منیندے۔ اللہ کولوں دعا ہے، اللہ ساݙے نال منیج پووے، اللہ ساݙے گناہ معاف کرے۔ اساں تساں اللہ کے گناہیں دی معافی منگوں۔ اللہ بڑا مہربان ہے۔ ایہو کجھ ہی آکھوں، اللہ توں بڑا رحیم ہیں، توں بڑا کریم ہیں، توں بڑا رحمان ہیں۔ اللہ اساں گناہگار ہیں، تیری رحمت وسیع ہے۔ اللہ اساں تیرے سامݨے دامن چا کے آئے ٻیٹھے ہیں۔ جیلے بندہ ایں انداز دی دعا کریسی، اللہ اوندے گناہ ضرور معاف کریسی۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک۔ لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہم ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ لا الہ